السلام علیکم، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت صحیح ہے؟ امید کرینا سارے ٹھیک ٹھاک ہوسو تے خیر عافیت نال ہوسو۔ جناب، اڄ دا ولاگ حاضر کرینے، میں ہاں محمد سلمان۔ تاں تساں میرے یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سلمان کلاچی ولاگ 8۔ اڄ تہاکوں کموتریں دا میں ویو چیک کرویندا پیاں، ماشاءاللہ کموتر اتھاں اݙیندا پیاں۔ ݙیکھسو اے سارے کموتر ودن۔ اے اتھاں سارا تہاکوں ماحول سارا ݙیکھ۔ ماشاءاللہ ٻہوں ہی پیاری لک کموتر ݙیندے پن۔ چیک کریسو، ایں ٹائم میں اپݨے گھر ہی کھڑا۔ تے لیکن الحمدللہ جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ اڄ دی ٻہوں ہی زبردست اور مزیدار ویڈیو تھیوݨ والی۔ تے اے ککڑ کھڑن ماشاءاللہ، اگر کہیں خرید کرݨے ہن تاں کمنٹ اچ لازمی کمنٹ کریسی، کیونکہ اے بارعایت اور اچھی قیمت نال مل ویسن۔ ݙو اے ہن پئے تے ݙو اے ہن پئے۔ ترائے ککڑ ساݙے کول ایں ٹائم کھڑن۔ تہاکوں ݙکھیندے پئے ہیں، او جو کموتر اتھاں اݙدے ودن، کیونکہ اوں ٹائم آیا میں اتھوں اݙ پئن ٻیٹھے ہن پہلو۔ ماشاءاللہ، جنہیں جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ اڄ دی ہی ٻہوں ہی زبردست اور خاص ویڈیو تھیوݨ والی ہے۔ تاں ہک ککڑ اے کھڑے، تہاکوں ݙسیندے پئے سے ککڑ دے بارے۔ ہاں، ݙو، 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 ایکوں کیشے تھیا پئے، اٹھی پو، اٹھی پو، اٹھی پو، اٹھی۔ ݙو اے کھڑن۔ تے ماشاءاللہ کموتر ٻاہندے پن، میں تہاکوں کموتراں دی لک ساری چیک کروینا ݙیکھ۔ اے ماشاءاللہ آ ڳن کموتر سارے اتھاں۔ چیک کریسو ماشاءاللہ، ٻہوں ہی پیارے تے اچھی کوالٹی دے کموتر ہن پئے۔ جنہیں گھنݨے ہون تے کمنٹ لازمی کریسو، میرے ہن کائنا، کیونکہ میرے اور چاچے ہوݨیں رکھے ہن۔ کھڑو، میں ہک منٹ کیمرہ کوں صاف کر گھناں، کیمرہ سارا خراب تھیا کھڑے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ہݨ صحیح کجھ میرے کول ویوز صحیح آندا پئے۔ پہلے تو ٻہوں سارے خراب ہئی پیا۔ چیک کریسو تساں، چیک کریسو متراں دا سواد بلیے۔ اے چیک کریسو تساں۔ تے جنہیں میرے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی مارو سبسکرائب، کیونکہ اے مزیدار ویڈیو تہاݙے تک انشاءاللہ روزانہ تک پہنچدا رہسی۔ ٻہوں ہی چنڳیاں تے اچھے ویڈیو جیویں تھی سڳسی انشاءاللہ تہاکوں ویڈیو ݙیندے رہ ویسوں۔ باقی لو you تھی ڳیا۔ تے اڄ دا ولاگ دی اتھاں ہی اینڈ کرینے۔ اگر چنڳا لڳے تے ساݙے چینل کوں سبسکرائب کریسو ونڄ کے۔